محبت میں اپنا مال قربان کرنے والوں، خدارا، خدارا پیارے آقا کی محبت میں اپنا سب کچھ نچھاور کر دیجیے۔ جی ہاں، جس سوہݨے آقا، اس نے اس کی عزت کو نہ تک لے۔ خدارا، خدارا اپنی آنکھوں کو شرم و حیا سے بند کیجیے۔ خدارا، یہ چہرہ میرے آقا کی سنت کے مطابق سجا لیجیے۔ جی ہاں، دور دور۔ Welcome back viewer, خوش آمدید سرائیکی ولاگ دے، سرائیکی کلچر دے، ثقافتاں دے پیاریاں پیاریاں۔ بھرا تہاݙے نال ماشاءاللہ کر کے تے ولاگ شروع۔ اڄ خوبصورت جیہا ترے ݙینہہ بعد دوبارہ، کیونکہ اساں اس دن دی انتظار تے ہاسے، اس دن ساݙا ماشاءاللہ اے ݙیہاڑا آ ڳئے۔ اور اے ݙیہاڑا بڑا خوشیاں دا اور بڑا وی آئی پی اور خوبصورت جیہا۔ پکھا میں بند کیتی کھڑا، میں آکھیا پکھے دا شور ہوندے تے اڄ پکھا بند کر کے میں ولاگ بݨیساں۔ کوئی ڳالھ نہیں، چند منٹ دی گرمی برداشت کریسوں اور اللہ پاک ایندے صدقے ساکوں رحمتاں عطا فرمیسی۔ تے باقی ریڈی شیڈی تھی کے بھرا تھوڑا لش پش کر گھدی ہے۔ اور اڄ دا خوبصورت جیہا سرپرائزنگ ڈے ہے اور اڄ دا ݙینہہ ماشاءاللہ بڑا پیارا ہے، کیونکہ حضور دی آمد ہے، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی خوشی دا دن ہے اڄ۔ تے اڄ اللہ پاروں خیر، اڄ تہانوں پتہ ہے کہ 12 ربیع الاول دا دن ہے۔ تے اساں ماشاءاللہ ریڈی شیڈی تھی گھدے، خوش بہار خوشبوواں لا گھدین پیاریاں پیاریاں، اور ڈریسنگ اساں چینج کر گھدے، لش پش کر کے۔ تے اپݨا بھرا سپیشل پرسن سلیم کھوکھے والا، جتنے وی تساں ساکوں سنگت ساتھ ساݙے نویں نویں آئے وے، بھیݨیں بھرا سنگت ٻیلی یار دوست احباب پراݨے وی ہیوے، انہاں کوں آکھسوں السلام علیکم۔ ویور کیا حال چال ہے؟ امید کریسوں سارے یار دوست احباب تندرست ہوسن اور فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا ڈے ہے، اساں ولاگ کر گھدے شروع اڄ ہیں ݙینہہ دے نال نال۔ تے جتنی وی سنگت ساتھ ساݙے چینل تے نویں نویں آئی ہے، ساݙا چینل یوٹیوب چینل مریسو سبسکرائب، خوبصورت جیہا پاک ولیج لائف دی سرائیکی آواز سلیم کھوکھے والا۔ ایکوں ݙیکھݨا نہ بھلے کرو، ایندی ویڈیو واچ کرݨا نہ بھلے کرو۔ اڄ وی تہاکوں واچ کریندے ثواب تھیسی، کل وی تہاکوں واچ کریندے ثواب تھیسی۔ اوکے، تے باقی فیس بک پیج تے ویڈیو پہنچدی پئی، تہاکوں وی فالو کریسو، محبتاں بھرا واچ کریسو، فیس بک پیج سلیم کھوکھے والا۔ تے ایویں محبتاں ونڈیندے رہے کرو، ایویں ویڈیو واچ کریندے رہے کرو۔ اڄ ساݙے گاؤں دے اندر ماشاءاللہ بڑیاں رونقاں ہن، بڑے ماحول ہن تے بڑے خوبصورت جیہے ماحول تے زور شور دیاں خوشیاں ہن۔ اوکے، سیلیبریٹ انشاءاللہ آپاں وی چیز ونڈاوݨی ہے، مٹھی چیز ونڈاوݨی چاہیدی ہے۔ اڄ خوشی دا دن ہے، اڄ 12 ربیع الاول دا دن ہے۔ اوکے ویور، تے باقی تساں نال رہسو، زیادہ دیر تہاݙا اساں سر نہ کھاسوں۔ اڄ تہاکوں انجوائے کرویسوں، جو وی ہوسی گاؤں دے اندر خوبصورت جیہا ماحول ہوسی، سیکیورٹی دے انتظام وی ٹائٹ ہوسن، اور ہر ماحول اور ہر چیز دے اندروں خوشبو اور پیاریاں جیہاں رونقاں، جھنڈے لہراندے ہوئے ہوسن تے فل خوبصورت جیہاں بائیکاں سجیاں، موٹر سائیکل، ٹرالیاں، ہر چیز دے اتے وی آئی پی ماحول ہوسی، جیکوں جیویں کہ آکھا ونڄ سڳدا ہے۔ گرمی تھیندی پئی ہے، میکوں اتھاں زیادہ گھر کھڑے سے تے پکھا بند کیتی کھڑا، میں آہدا وی پکھے دے شور نہ آوے۔ اڄ دا ولاگ اساں انٹرسٹنگ کرݨے، ٹھیک ہے ویور؟ تساں ویڈیو سکپ نہیں کرݨی، راہوݨا نال نال ویڈیو دے نال جڑے رہسو۔ اڄ دی ویڈیو واچ کرݨی ہے اور وائرل وی کرݨی ہے۔ 12 ربیع الاول دے صدقے، اڄ دے خوبصورت جیہے دن دے صدقے، اللہ پاک دے حکم دے نال اور اللہ پاک دی خوبصورتی دے نال نال ویڈیو وائرل اور انشاءاللہ کامیابی دا مقام ساݙا شروع ہوسی۔ اللہ دے حکم نال ویڈیو سٹارٹ ہے تے تساں ویڈیو سکپ کرݨا بھلݨا نہیں۔ باقی سورج تاں نکلا کھڑا ہے، لیکن مٹھی مٹھی چھاں ہے، مٹھی مٹھی دھپ ہے، لیکن چلو کوئی ڳالھ نہیں، گرمی ہݨ زیادہ تھیندی پئی، پکھا چلیندے ہیں تے آپاں چلدے ہیں ٻاہروں محفل میلاد دے اور خوشیاں دے جلوس تے، ریلی تے۔ ریلی بڑے زور دی ہوسی، جلوس وی بڑے زور دے، سیکیورٹی دے انتظام وی فل ہن، کیونکہ کل سارے کمپلیٹ تھی ڳئے ہن۔ اڄ صرف ماحول ہے تے خوبصورت جیہا انجوائمنٹ ہے۔ تے تساں راہوݨا نال نال، ویڈیو سکپ نہیں کرݨی۔ جی ویور، ماشاءاللہ اساں آ ڳئے سے اپݨے ریلوے پھاٹک دے، تے ماشاءاللہ جلوس آ چکے ہن، جلوس رلدے پئے ہن۔ تے جلوس ٻہوں زیادہ لمبے لمبے ہن، تے میں آہداں عوام دی نا پبلک ٻہوں زیادہ ہے، کیونکہ جوش و خروش نال ہے عوام، فل ماحول ہے تے فل خوبصورت جیہا انجوائے ہے۔ انجوائے تاں نہیں، ساݙے سوہݨے دی محفل ہے، ساݙے سوہݨے دی آمد ہے۔ آمد دے وچ خوشیاں لوگ منیندے پئن، جھنڈے ہتھ اچ لہریندے ودن، موٹر سائیکلاں دے، پیدل، ماشاءاللہ فل پروٹوکول نال ہن، فل سڄݨ ٻیلی، ہر بندہ اپݨے اپݨے جھنڈے نال چا کے تے اپݨی آمد و رفت دے نال نال ہی، جلوس دی ریلی دے نال نال ہی ٹردے پئن۔ تے ٻہوں زیادہ پبلک ہے، پبلک ہے، صرف ہک حالی صرف جلوس آندا پئے، جیڑھا کہ ساݙے ریلوے پھاٹک تے کھڑ کے اساں ایندا ولاگ بݨیندے پئے ہیں۔ تے پرلی سائیڈ تے ہک مزید ٻیا ساݙا جلوس آندا پئے، ٻہوں وݙا جلوس ہے ویور، اوندا وی تہاکوں دیدار کرویسوں انشاءاللہ۔ تساں بس صرف ولاگ دے نال جڑے رہوݨا ہے، اپݨی پیاری جئی محبت ݙکھاوݨی ہے۔ اور عوام پبلک ٻہوں زیادہ ریلوے چوک دے پھاٹک دے اتے نا جام تھی ڳئی۔ کیڑھی ڳالھوں جام کر ݙتی ڳئی ہے؟ ایکوں اتھائیں روکا ڳئے۔ روکݨ دی وجوہات اے بݨ ڳئی کہ پرلی سائیڈ والا جلوس تھوڑا دور ودے تے تھوڑا قریب آ ویسی، مزید ݙوہیں جلوس کٹھے تھی کے نکلسن۔ اور اڄ دی خوبصورت جئی ولاگ تے اڄ دا خوبصورت جیہا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دے سلسلے دے اندر اپݨا ولاگ ہے، وی آئی پی پیارا جیہاں، اور خوشیاں دا بہار ہے، اور فل ماحول ہے، اور فل امن ہے، سیکیورٹی دے انتظام فل ہن، ستھرا پنجاب والے وی نال ہن، سب ماحول دے نال جڑے ہوئے ہن، پنجاب پولیس وی نال ہے، سب فل پروٹوکول دے نال نال ہے۔ باقی ویور اتھے ماشاءاللہ انتظار تھیندی پئی ہے ٻئے جلوس دی، ٻیا جلوس جیڑھے ویلے آسی تے نال رل کے تے جلوس اڳاں چلسی۔ تے ݙوجھا ریزن اے ہوسی، تساں سوچیندے پئے ہوسو کہ اتھاں کن ساؤنڈاں دی تے اتنی پبلک دی آواز تاں کینی آندی پئی۔ ریزن ویور اے ہوندا ہے کہ تہانوں اساں سمجھائی ونڄوں پہلے پہلے ہی، اے جیڑھے ماشاءاللہ اے میک ساؤنڈ جیڑھے لڳے ہوئے ہن، ایکو ساؤنڈ لڳے چلدے پئے ہن، ایندے اتے جتنا وی ایکو ساؤنڈ چلدے پئے ہن، سارا سوشل میڈیا دا نعت وغیرہ ایرا وغیرہ چلدیاں پئین۔ تے ایندا پرابلم اے ہوندا ہے، یوٹیوب اجازت کینی ݙیندا کہ تساں میوزک وچ سارے نا، یعنی کہ نعت وغیرہ، قوالی وغیرہ، تلاوت وغیرہ، جیڑھی چیز وی ہوسی یوٹیوب تے، اساں اوکوں اپݨے ولاگ تے نہیں لا سڳدے۔ اس ڳالھوں اوندا بیک گراؤنڈ بند کیتا ہوئے، اساں اپݨا وائس کیتا ہوئے، اپݨی آواز لیندے پئے ہیں۔ تے ماشاءاللہ نال ݙوجھا جلوس وی رل ہے۔ ݙوجھی جلوس دی ٻہوں وݙی، ٻہوں وݙی ریلی آندی پئی ہے، اوکوں وی نال رلا گھدا ڳئے۔ تے مزید محبتاں کریسو، تساں نال جڑے رہسو۔ تہاکوں اساں آواز جیڑھی جگہ سݨواوݨ والی ہوسی، اساں تہاکوں سݨویسوں، جیڑھی جگہ نہ سݨواوݨ والی ہوسی، اساں اتھاں دلوں معذرت کریسوں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل ہے، میلاد تے خوبصورت جیہا جلوس تے ریلی، تے باقی تساں نال رہسو۔ باقی اللہ دے حکم نال ساݙے گاؤں دے اندر ماشاءاللہ ٻہوں زیادہ پبلک آئی ہوئی ہے۔ گاؤں وی آکھ لو، ساݙا شہر وی آکھ لو، آبادی آکھ لو، آبادی ساݙے گاؤں دی ماشاءاللہ بڑی وݙی ہے۔ اے ݙیہدے پئے وے نے مولانا صاحب ساؤنڈ سر تے رکھا ہے، کم تے چلدی پئی ہے۔ سوہݨا آ ڳیا تے سج ڳئے ڳلیاں بازار۔ تے میں آہدا ایویں رونقاں محفلاں سجدیاں رہون تے خوبصورتی دے نظارے تہاکوں ݙکھیندے رہوں اساں پیارے پیارے۔ ہݨ تساں آواز سݨنا پسند کریسو، تہاکوں میں آواز سݨوینا، اوریجنل ایندی آواز سݨائے۔ باقی ماشاءاللہ پبلک ٻہوں زیادہ ہے، رشکیاں دے اتے ٻالاں نے عوام نوں لݙا ہوئے تے عوام ٻہوں زیادہ جلوس دے نال شرکت فرمیندی پئی ہے تے نال تساں وی رہسو۔ ݙوہیں جلوس ویور ماشاءاللہ نال تھی ڳئن، اورلا ریلوے پھاٹک آلا وی تے پرلی سائیڈ توں جیڑھا نہر کولوں جلوس آندا پیا وی، او وی نال رل ڳئے۔ تے ماشاءاللہ اس سامݨے ڈولا آندا پیا، ڈولے اتے وی ٻہوں زیادہ پبلک ہے اور ایکو ساؤنڈ ٻہوں زیادہ بوفر وغیرہ ٻہوں ہائی لاؤڈ سپیکر رکھا ہوئے ہن۔ اس ڳالھوں اساں اپݨے اس دی آواز بند کیتا ہوئے، اپݨا جیڑھا وائس ہے ساݙا اپݨا ݙسیندے پئے تہاکوں پیارے پیارے خوبصورت جئے نظارے اتے بادلاں نے وی بسیرا کیتا ہوئے پیارا جیہاں، اور موسم وی اڄ ماشاءاللہ بڑا پیارا اور خوشبحال ہے۔ لوگاں نے اپݨیاں گڈیاں سجائیاں ہوئیاں، جیڑھا پرلی سائیڈ توں جلوس نال رلا ہے نا، بڑیاں پیاریاں پیاریاں گڈیاں سجائیاں ہوئیاں، لوگاں نے اپݨے کیری ڈبے سجائے ہوئے ہن۔ تے پرلی سائیڈ والا جیڑھا جلوس ہے، انہاں ماشاءاللہ بڑیاں پیاریاں اور خوبصورت جیہاں گڈیاں نوں فل سجایا ہے، دلہن بݨایا ہویا ہے، پیارا جیہا، کیونکہ حضور دی آمد ہے تے اوندے وچ لوگ جشن خوشیاں نہ مناون تاں ماڑی ڳالھ ہے۔ فل خوبصورتی دے نال نال ماحول سجا ہویا ہے۔ اس سائیڈ والا جلوس نارمل تھی ڳیا، پرلی سائیڈ والا جلوس ٻہوں زیادہ زور دا آندا پئے۔ تے مزید تساں ایکوں ݙٹھی رکھسو، پیارا جیہا انجوائے کریسو۔ جیں جیں سنگت ساتھ اڄ امید ہے کہ پورے پاکستان دے اندر جلوس دیاں ریلیاں نکلدیاں پئیاں ہوسن، ٻہوں زیادہ پبلک ہوسی۔ اور اللہ پاک دے حکم نال سیکیورٹی دا انتظام ساݙے کول وی آئی پی ہن، فل خوبصورتی ہے اور فل سیکیورٹی دے انتظام دے نال نال گڈیاں ہر چیز کوں لین بائی لین ترتیب نال چیزاں ویندیاں پئین۔ مزید ایویں محبتاں کریندے رہسو، نال جڑے رہو۔ باقی ویور ماشاءاللہ فل پروٹوکول ہے، سیکیورٹی پنجاب پولیس ٻہوں زیادہ نال ہے، اور جتنے بھی ماشاءاللہ گاؤں دے انتظامیہ ہن او سب نال ہن۔ تے سیکیورٹی ݙیہدے پئے وے نا ویور، عوام اڳوں سیکیورٹی دے ہے، پچھاں سیکیورٹی دے ہے، وچ سیکیورٹی ہے، سیکیورٹی فل زوراں شوراں تے ہے۔ کسے نال کوئی زیادتی، کسے نال کوئی حادثہ پیش نہیں آوݨا چاہیدا، کیونکہ خوشی دا دن ہے، اڄ کوئی ایسا مسئلہ نہیں ہووݨا چاہیدا۔ تے باقی ماشاءاللہ ݙیہدے پئے وے رکشے دے اتے ایکو ساؤنڈ لڳے ہوئن، جنریٹر لڳے ہوئن، فل پروٹوکول دے نال ریلی آندی پئی، بڑے امن اور بڑے سکون نال، کیونکہ ساݙے گاؤں دے لوگ بڑے شعور والے ہن اور بڑے امن والے ہن۔ اپݨا فل پیار نال، محبت نال، زور و شوشو نال نعرہ بازی تھیندی پئی ہے۔ میں آہداں سنگت کیا بات ہے، میں آہداں کہ تہانوں چس آویسی اڄ والے ولاگ دی۔ اڄ والا ولاگ انجوائے کرݨے اپݨا پیارا جیہاں۔ سرائیکی کلچر دا ساݙے گاؤں دی خوبصورت عوام تے میں آہداں کہ ستھرے پنجاب والے وی فل نال سپورٹ دے، فل محبتاں نال ہن۔ سب سڄݨ ٻیلی نال ہن، سیلوٹ کریندے پئن کہ سلیم بھائی تساں ولاگ تے وے۔ جی بھائی، اساں ولاگ دے ہیں۔ اساں اپݨے گاؤں دے خوبصورتی دے، اساں اپݨے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دی خوشی دے وچ اساں اپݨا ولاگ ݙکھاوݨا ہے، پیارا جیہاں اور خوبصورت جیہاں۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، میرا ایمان کب مکمل ہوگا؟ فرمایا، جب تک تیرے دل میں، جب تک تیرے دل میں مجھ سے بڑھ کر اپنی، کون پڑ جائے، کون؟ ہماری آواز سبز گنبد سے جا ٹکرائے۔ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ آپ کے جذبے کو سلامت رکھے۔ اللہ تعالیٰ آپ کو اور عشق مصطفیٰ کی دولت سے مالا مال فرمائے۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ ہمارے سوہݨے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ آقا کی محبت میں اپنا مال قربان کرنے والوں، خدارا، خدارا پیارے آقا کی محبت میں اپنا سب کچھ نچھاور کر دیجیے۔ جی ہاں، جس سوہݨے آقا کا ہم کلمہ پڑھتے ہیں، جس سوہݨے آقا ہم اس عظیم الشان میں جلوس میں شامل ہیں، اسی آقا کا فرمان ہے، میرا لباس میری آنکھوں کی ٹھنڈک ہے۔ دیکھنا، عاشق رسول بھی نمازیں چھوڑتا ہے۔ وہ عاشق رسول اور پھر نماز نہ پڑھے تو نیت کر لے کہ آج کے بعد ہماری کوئی نماز قضا نہیں ہوگی۔ نماز پنج گانہ بھی ادا کریں گے، رب کا قرب پانے کے لیے تہجد بھی ادا کریں گے۔ ہاں، یہ آنکھیں جس سے ہم نیت کرتے ہیں کہ سوہݨے آقا کو دیکھیں گے، سبز گنبد کو دیکھیں گے۔ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں۔ میرے گھر میں چراغاں ہو جائے، یا رسول اللہ، ان آنکھوں کا ورنہ کوئی مصرف نہیں۔ آپ کو نئی زیبا نظر آئے، یا عاشقان رسول کی تمنا ہے۔ آقا کا فرمان ہے، آج عزت کو تکتا ہے، اسے اس وقت تک موت نہیں آئے گی جب تک وہ دوسرے اس کی عزت کو نہ تک لے۔ خدارا، خدارا اپنی آنکھوں کو شرم و حیا سے دور کیجیے۔ خدارا، یہ چہرہ میرے آقا کی سنت کے مطابق سجا لیجیے۔ جی ہاں، دور دور کے لوگ جب آئیں گے، منہ دیکھنے آئیں گے نا۔ ماشاءاللہ ویور، عوام ٻہوں زیادہ پبلک ہے، ݙوہیں جلوس کٹھے نکلدے پئن، نہر دے راستے تے آ ڳئن، اپݨی منزل دی طرف چلدے پئن جلوس تے۔ ماشاءاللہ رکشے دے سڄݨ، سنگت، ساتھ، احباب لوگ ٻہوں خوشیاں نال جلوس منیندے پئن اور ریلی ویندی پئی بڑے پیاری اور سکون دے اور امن نال۔ نہر خشک ہوئی پئی ہے۔ تے نہر دی کنارے اتے عوام ہے، رشکے دے اندر پبلک ہے، ٻال ہن، سب خوشیاں منیندے پئن حضور دی آمد دے سلسلے دے اندر۔ تے باقی چلو تساں وی نال رہسو ولاگ دے، سݨی وے آواز سݨدے پئے وے نا، مولانا صاحب خطاب کریندے پئن۔ میں آہداں سبحان اللہ، بڑے پیاری اور خوبصورت جئیں پبلک اپݨی اپݨی منزل دی طرف چلدی پئی ہے، ریلی ویندی پئی ہے، جتھے کہ انتظام فل آتے ہن۔ تے اتھاں پہنچ کے تے چل کے تہانوں اڳاں دا ماحول ݙکھیسوں۔ مزید تساں نال جڑے رہسو، محبتاں کریندے رہسو، ویڈیو سکپ اڄ دی نہیں کرنی۔ باقی ویور منزل تے پہنچ چکے، جلوس بڑے جوشاں خوشاں نال۔ ݙیکھو موٹر سائیکل والا بھائی اپݨا MP3 solar والی موٹر سائیکل دے نال لا کے اتے، میں آہداں کیا بات ہے، سرکار کی آمد، مرحبا مرحبا۔ اڳلا چلائی ودے۔ ہک آہدن دل دے وچ جذبہ اور جنونیت اور سکون، اے ہوندا ہے ماشاءاللہ پیارا جیہا نظام تے خوبصورت جیہاں۔ توڑ پہنچ ڳئے، جیڑھی جگہ تے پہنچݨا ہئی او جگہ آ چکی ہے ویور۔ اس جگہ تے پہنچے ہیں ویور، سب پبلک اتھاں کٹھی تھیندی پئی، پبلک کٹھی تھیسی۔ اتھاں بڑا لنگر دا وسیع انتظام ہوندے، لنگر ہوندے، بڑا سکون ہوندے اور ٻلہا کے پبلک کوں آرام نال لنگر کھوایا ویسی۔ موٹر سائیکلاں والے بندے وچ بڑے ڈسٹرب کیتی ودن اور انہاں کوں ہک سائیڈ تے کر ݙتا ویسی۔ اور مرشد بادشاہ، سید بادشاہ آندے پئن تے ول دعا خیر دی کریسن، تلاوت تھیسی اور نعت آکھی ویسی، ول اس توں بعد لنگر دا انتظام کیتا ویسی۔ سید بادشاہ ہوری لے کے آندے پئن، مزید تساں ݙیکھو، اڳاں نال جڑے رہو۔ ویور ماشاءاللہ پبلک ݙیہدے پئے وے نا، پبلک عوام ٻہوں زیادہ دور دراز تک، ٻہوں دور دور توں آئی ہوئی ہے، چھوٹے چھوٹے گاواں توں، چھوٹے چھوٹے قصبیاں توں، تے ماشاءاللہ بڑا رونق تے بڑا ماحول۔ حضور دی آمد اچ سب ہر بندیاں نے آ کے حصہ ملا ہے۔ میں آہداں سنگت کیا بات ہے، ماشاءاللہ۔ فل ہݨ اپݨے میں توڑ جیڑھا سارا انتظامیہ جگہ ہے، سیٹ اپ ہے، اتھاں فل پہنچ ڳیا عوام۔ شادی ہال ہے، اتھاں آ کے عوام سب سیٹ اپ کریسی، سکون نال ٻہسی، تلاوت تھیسی، جو وی دعا خیر دی ہوسی او منگیسی، اوں توں بعد لنگر تقسیم کیتا ویسی بڑے امن طریقے نال اور بڑا سیکیورٹی دے وچ تے اور بڑا پیار نال اور بڑا محبتاں نال۔ مزید تساں پیاریاں پیاریاں ویڈیو ݙیکھݨ کیتے ساݙا چینل سبسکرائب کریسو اور ویڈیو ݙیہدے رہسو، ویڈیو واچ کریسو راہندے۔ اپݨی پیاریاں جیہاں دعاواں دے وچ ساکوں وی یاد رکھا کرو، اساں وی تہاݙے واسطے دلوں دعا کریندے رہندے ہیں۔ ہر مسلمان، ہر سڄݨ ٻیلی، ہر ساݙے فالوور نوں، ویڈیو ݙیکھݨ والے نوں اور نہ ݙیکھݨ والے نوں وی اللہ پاک تندرستی دیوے اور صحت دی بادشاہی دیوے۔ اڄ دا ولاگ پیارا جیہا ݙسیا، تہانوں کیسا لڳے؟ 12 ربیع الاول دے صدقے اور ایں مہینے دے صدقے ساݙی ویڈیو وائرل اور کامیابی دی منزل ہووے۔ ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. آمنت بالله، صدق الله العظيم. کریم رب صدا کریندے، نبی دا صدقہ عطا کریندے۔ بلال دی قرآن پڑھو، حسین کھڑ کھڑ دعا کریندے۔ قیامت دے نال پاک صحابہ صدر بیٹھے، وہ جناب قاری محمد زاہد صاحب، بارگاہ رسالت میں ہدیہ پیش کرنے کے لیے میں دعوت دوں گا قاری محمد اعجاز صاحب، تشریف لائیں اور بارگاہ رسالت میں ہدیہ پیش کریں۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب. آ گئے مصطفیٰ، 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 آ گئے مصطفیٰ۔ دنیا میں خیر الورا آ گئے، آ گئے، آ گئے مصطفیٰ، آ گئے۔ بزم کونین میں ہر شور ہے، عرش والے مبارک، بزم کونین میں ہر طرف شور ہے، مصطفیٰ آ گئے۔ ماشاءاللہ ویور، عوام ٻہوں زیادہ ہے، عوام کوں ٻلھیندے پئن، عوام ٻہندی نہیں پئی۔ عوام آہدی ساکوں لنگر ملے، جلدی جلدی اساں ونڄوں، کیونکہ نہ تلاوت سݨدے پئن تے نہ ہی سکون نال ٻہندے پئن۔ سیکیورٹی ٻلہا ٻلہا کے او پرلی دور دور دراز تک سیکیورٹی ٻلہیندی پئی ہے۔ سامݨے وی سیکیورٹی ودی ہے تے سٹیج دے کول، کیونکہ خطیب صاحب ٻیٹھن تھے، مولانا صاحب ٻیٹھن، بڑے دور دور دے لوگ ٻیٹھن تھے۔ تے امید ہے کہ تہانوں ساݙا ولاگ پسند آیا ہوسی۔ سرائیکی دا اپݨا پیارا جیہا نظام تے خوبصورت جیہا ماحول۔ بیک سائیڈ بالکل خالی پئی ہے، فرنٹ تے عوام ٻاہندی پئی ہے، بیک سائیڈ تے کہیں نہیں ٻاہندی پئی۔ لنگر وسیع ہے، لیکن عوام ٻاہسی تاں لنگر چلسی، تاں ول ہی لنگر چلݨے۔ لیکن مزید تساں نال جڑے رہسو، محبتاں کریسو، تہاکوں عوام دے روینے ٻاہر ݙکھینے۔ عوام دی حالی ٻہوں زیادہ رش پئے تھیا۔ اندر بالکل وی چند پرسنٹ، 1% عوام آئی ہے، باقی عوام ساری ٻاہر کھڑی ہے۔ Welcome back. Security انہاں کوں اندر ٻلہیندی پئی ہے، لیکن او ٻاہندی نہیں پئی۔ عوام ݙیہدے پئے وے نا، گیٹ توں ٻاہر عوام ہی عوام ہے۔ اے ٻاہسی تاں روٹی لنگر چلسی۔ تے تھوڑی دیر پہلے اتھاں ٻہوں زیادہ پبلک ہئی، ٻہوں زیادہ رش ہئی، کیونکہ جلوس گزرے، جلوس محفل خاص گزری ہے۔ تے ماشاءاللہ ٻہوں پیارے انتظام ہن، سارا کجھ بھگتا کے بھرا تہاݙا کھوکھے تے پہنچے دوبارہ۔ تے ہݨ آپاں ٻاہنے، روزی روٹی وی کرینے، اپݨا تبرک منگینے، اپݨا تبرک ہی ونڈینے، اللہ پاروں خیر۔ تے تہاکوں ولاگ دے وچ ݙکھیسوں تبرک کیا ونڈیندے سے، کیا نسے ونڈیندے۔ تے باقی تساں رہسو نال نال، ویڈیو سکپ کیا نہ کریسو۔ ماشاءاللہ آپاں اپݨی روزی روٹی تے پہنچ آئے ہیں۔ تھوڑی دیر پہلے اتھے بلا رش ہے، آمد و رفت ہے، پبلک ہے، پبلک ہی پبلک ہے۔ تے ہݨ بکلا میں روڈ خالی ہویا پئی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ تے باقی ویڈیو سکپ نہیں کرنی، حالی چند منٹ دی ویڈیو اڳاں ٻئی ہے، اوکوں ݙیکھو، مان مزید نال محبتاں ونڈیسو، پیارے پیارے انجوائمنٹ کریسو ولاگ ساݙے کوں۔ Comment, like, subscribe, follow, share کرݨا نہ بھولیا کرو۔ تے میں اتنی دیر وچ ہݨ اپݨا کھوکھا کھول لاواں تے روزی روٹی کرینے ہیں، ٻاہنے ہیں، اللہ اللہ وی کرینے ہیں۔ اڄ دا ماشاءاللہ پیارا ڈے ہے، خوبصورت جیہا دن ہے تے موسم وی ساتھ ݙیندا پئے، موسم وی بڑا پیارا ہے۔ بادل آئے ودن، ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں ہن تے بڑا امن سکون والا ماحول ہے۔ اے تے تہاکوں بادل نظردے پئے ہوسن پیارے پیارے۔ اچھا ویور، ماشاءاللہ مٹھائی کیتی ہے منگا تہاݙے بھرا نے، تے تبرک ݙکھاؤ بھائی۔ اے تبرک اساں منگائے بالو شاہی دا۔ بالو شاہی ہے ٻہوں زیادہ وݙی، تقریباً ہے نا، اے کوئی ادھ پا دا ہک داݨا ہے۔ تے میں چاہنا کہ ایکوں اساں ڈبل کر لو، جتنی وی منہ تے زبان تے ویسی اتنا زیادہ ثواب تھیسی۔ اسے ڳالھوں اساں ایکوں ݙو پیس کریندے پئے، یعنی کہ اس طریقے کر کے۔ اے ݙو پیس تھی ڳئے، جیندے منہ اچ زیادہ چلی ویسی، اوکوں ثواب تھیسی۔ جتنے ٻال زیادہ لے لیسن، چا جتنے بزرگ زیادہ کھا لیسن، چا جتنے وݙیرے زیادہ لے لیسن، ثواب تھیسی۔ تے اسے ڳالھ والا اساں ایکوں نا ویور ڈبل کریندے پئے، یعنی کہ سنگل پیس کوں ڈبل، یعنی کہ ایݙا وݙا ہک پیس ہے۔ اے ڈبل تھی ویسی، جتنا وی ویسی حضور دی محفل دے صدقے، حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے ثواب زیادہ تھیسی اور اللہ پاک سارا ونڈایا ہویا قبول تے مقبول فرمیسن۔ ٹھیک ہے ویور، تے باقی لو you to تھی ڳیا۔ اتھائیں آپاں اپݨے ولاگ دا کریندے پئے ہیں اینڈ۔ خوبصورت جیہا، کوئی غلطی کوتاہی ہوسی تاں اساں دلوں معذرت کریسوں۔ تے ساݙا ولاگ ݙیکھݨا بھولے نہ کرو، پیارا پیارا لائک، سبسکرائب، فالو، شیئر کر چھوڑا کرو، ٹھیک ہے؟ تے باقی کوئی غلطی کوتاہی ہوسی تے او اساں تہاݙے کولوں دلوں معذرت کریندے رہنے ہیں۔ اڄ تاں ماشاءاللہ 12 ربیع الاول دا میلاد، محفل دے صدقے، جلوس دے صدقے، ریلی دے صدقے اڄ دا ولاگ انٹرسٹنگ ہے، خوبصورت ہے، ݙیکھݨا ہے اور انجوائے تساں وی کرنی ہے اور اساں وی کریسوں۔ اے ہک بندے دا داݨا پہلے اینڈ they وچ، یعنی کہ تہاکوں ٻیاں کوں بعد ہے، ٹھیک ہو ڳیا، اوکے۔ تے باقی کوئی غلطی کوتاہی ہو جائے تے دلوں معذرت کریسوں۔ ݙیسو اجازتاں، ہر ایک نویں ولاگ نال ملسوں راہندے اپݨے پیارے جئے سلیم کھوکھے والے دے نال نال سنگت۔ تے کوئی غلطی کوتاہی دی دلوں معذرت اڄ دے ولاگ دے نال نال۔ تے لائک، سبسکرائب، فالو، شیئر کرݨا بھولݨا نہیں۔ فیس بک پیج تے وی ویڈیو ساݙی فالو کریسو۔ ݙیسو اجازتاں اور اللہ حافظ۔